باسمائیں بلوچ راج، انچو کہ شما سب سرپد ایں کہ 21می روچ ایں کہ بلوچ نسل کشی ءِ خلاف ءَ یک دھرنہ ءُ لانگ مارچ کنگ بوتا۔ باندا سریاب مل ءِ توکا بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا یک سیمینارے اڈ دیگ بوگا ایں۔ ما شما درستا شا لوٹ کنیں کہ شما بیائے ءُ سیمینار ءَ بہر بزورے۔ ایشا شہ ابید ما بلوچستان ءِ ہرچی کہ گار ءُ بیگواہیں خاندان ءِ مردم استاں، درستانا شہ ہمے اپیل ءَ کنیں کہ آ بیایاں وتی خاندانانی بیگواہیں مردمانی ناما رجسٹر بکناں ءُ اے دھرنا ءُ اے لانگ مارچ ءَ بہر بباں۔ بلوچستان حکومت ہرچی کہ مئے سرا ارش دیگا ایں یا اے دھرنا سبوتاژ کنگ ءِ کوشش کنگ ءَ، ادا شہ سرپد بی، ما سرپد باں کہ بلوچستان حکومت ءِ کرا اے وڑیں اختیار نیست کہ آ بلوچ ہما کہ بیگواہیں مردم استاں آیاں یلہ بکن، آنی نسل کشی ءَ بند بکن۔ ہمے وجہ شہ اے لانگ مارچ دیما ہمے وڑ جنزان کنتے ءُ تا اسلام آباد ءَ سر بیتے، تاکہ مئے اے ڈیمانڈ پورا نہ بوتگاں، اے جنز ءُ اے تحریک بلوچ عوام ہمے وڑا دیما بارتے۔ منتوار۔